وسلم معراج جو سفر شروع فرمايو. حبيب ڪراس ڪندا ويا، پهريون، ٻيو، ٽيون، چوٿون، پنجون، ڇهون، ستون آسمان، مٿي 70,000 نوري بندا، الله جي عرش تائين، هن زمين کان خدا جو عرش لکن ڪروڙن سالن جي پنڌ تي بيٺو آ. حضور عرش اعظم کان معراج واري رات مٿي پهتا، اسين ته اهو پري ويٺا آهيون. ان رات ڪائنات ۾ بلند ۾ بلند الله جو عرش مٿي بيٺو آ، اهو عرش هيٺ رهجي ويو، مديني واري جا قدم مبارڪ مٿي هو. معراج ڪي شب معلوم هوا عالم ڪو تيري رفعت ڪا پتو. ٿڌي هوا تي ٿڌا نه ٿيو، گرم ٿيو، ڏاڍيان سبحان الله چئو. رفعت سمجهو ٿا ته معنيٰ بلندي. معراج ڪي شب معلوم هوا عالم ڪو تيري رفعت ڪا پتا هي قدمون ڪي نيچي عرش علا سبحان الله سبحان الله. ڏاڏيان سڀئي هٿ مٿي کڻي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. هي ٿئي مديني واري جو مقام، چئو سبحان الله. جو عرش اعظم هيٺ، حضور جا قدم مبارڪ مٿي، باقي مٿي حضور ڪيترا ويا ان جي خبر نه مون کي آ نه اوهان کي آ، نه ڪنهن لکيو آ، نه ملا کي خبر، نه مولوي کي خبر، نه پير کي خبر، نه فقير کي خبر، ڪنهن کي خبر ناهي، ڇو ته لامڪان جي ان عالم ۾. هڪ خدا، ٻيو خدا جو محبوب، ٽئين کي خبر ئي ڪانهي ته حضور جو پرواز رفعت مٿي ڪيتري ٿي. ان جي خبر خدا کي آ يا خدا جي حبيب کي آ، جنهن گهرايو ان کي بلنديء جي خبر آ يا جيڪو وڃڻ وارو آ ان کي خبر آ ته مان ڪٿي پهتس. زور سان چئو سبحان الله. الله جي حبيب عليه الصلوة والسلام جو ذڪر پاڪ بلند چئو سبحان الله. حضور جي درجن کي نهاريو قرآن فرمايو تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم الله ورفع بعضهم درجات. الله فرمايو، اي رسول آهن جو انهن مان هڪڙن کي اسان تن جي مٿان فضيلت ڏني آ، ڪنهن سان الله ڪلام فرمايو ته ڪنهن جا الله سڀني کان درجا بلند فرمايا. هڪڙو مسئلو سمجهو ته تمام نبي سڳورا صرف نفس نبوت ۾ ۽ سڀ رسول نفس رسالت ۾ بلڪل برابر آهن، انهن ۾ ڪو به فرق ناهي. ائين ناهي جو هڪڙو نبي اصلي هجي ٻيو وري عارضي هجي. جيئن قاسم نانوتوي تحذير الناس ۾ ديوبندين جو مولوي لکي ويو آهي. اسان اهل سنت جو عقيدو آ ته تمام نبي سڳورا نبوت ۾ برابر، رسول نفس رسالت ۾ برابر، ڪو به اصلي عارضي جو فرق ناهي، سڀ نبي اصلي آهن، سڀن جي نبوت اصلي آ، ڪنهن جي به عرضي يا عارضي نبوت. ڏنل آهي. سڀني جي اصلي نبوت آ، رسول جي اصلي رسالت آ. اهي هو ملان فرق ڪيو ويٺا آهن، اسان وٽ ان ۾ فرق ناهي. ها فرق آ ته مرتبن جو آ، فرق آ ته مقام جو آ. ڇا جو فرق آ؟ چئو مقام جو. چئو ادا ڇا جو؟ هلايو سڀئي ادا. زبان اٿو يا واتن کي سبي آيا آهيو؟ فرق ڇا جو آ؟ مقام جو فرق آ، شان جو فرق آ، رتبن جو فرق آ، فضائل جو فرق آ، مناقب جو فرق آ، ڪمالات جو فرق آ. الله سڀني کي شان پنهنجا پنهنجا عطا فرمايا. نبي هجڻ به برابر، رسول هجڻ به برابر، فرق مراتب جو آ، رتبن جو آ، مقام جو فرق آ، سڀني کي الله پنهنجا پنهنجا شان ڏنا، اسان جي نبي جو مقام وري سڀني کان بلند فرمايو. اردو سمجهندا آهيو؟ جيڪو سمجهي ٿو هٿ مٿي کڻي. ها ڪجهه سمجهو ٿا ڪجهه ڪونه ٿا سمجهو. پڪائي ٿا ڪن. ايڏي پڪائي به ڀلي ڪانهي ها. نوان ڦاٿا هڪ ٻئي سان تنهنجي ڪري آهستي آهستي حجاب ٽٽندو. ڏاڍا سبحان الله چئو. نئون واسطو پيا ته ائين ٿيندو نه، ٿورو هٻڪي هٻڪي ماڻهو ڳالهائيندو، پر جڏهن ماڻهو رائل مائل ٿي ويندو بس ڳالهه پوء خير آهي. اعليٰ حضرت ٿو فرمائي. فرمائي ٿو خلق سي اولياء اولياء سي رسول. خلق سي اولياء اولياء سي رسول اور رسول سي اعليٰ ھمارا نبي. مون سان گڏجي چورايو. سب سي اعليٰ و اعليٰ ھمارا نبي سب سي بالا و اعليٰ ھمارا نبي اپني مولا کا پیارا ھمارا نبي دونوں عالم کا دولہا ہمارا نبي. چئو سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. اسان جي نبيء جو مقام سڀني کان مٿي، رتبو سڀني کان مٿي، فضائل سڀني کان مٿي، ڪمالات سڀني کان مٿي، شان مصطفيٰ جو سڀني کان مٿي آ. ان شان جي مٿي هجڻ جا، مقام فضيلت جي مٿان هجڻ جا ڪيترائي وجه آهن. قرآن ۾ الله تعاليٰ هڪڙي جاء تي فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين. محبوب تون سڀني جهانن جي لاء رحمت آن، رحمة للعالمين. هيڏي توجه ڪيو. رحمت للعالمين ڪائنات جي اندر صرف ۽ صرف محمد رسول الله جو شان آ. رحمت للعالمين دنيا ۾ ٻيو ڪير نه ٿيندو صرف آمنه جي لال جي صفت آ. هڪڙي ڳالهه ٻڌايانو ناراض ته نه ٿيندؤ نه؟ اسان جو عقيدو آ ته رحمت للعالمين صرف حضور جي ذات آ. توهان جو به عقيدو اهو آ ته چئو سبحان. ٻيو ڪير رحمت للعالمين نه ٿيندو. مان ان جي وضاحت ڏي ٿو وڃان. مان توهان کي رڳو صرف ڪو نمونو ٻڌايان ٿو ته ڏسو هنن هنن طريقن سان مصطفيٰ جو مقام سڀني کان بلند آهي. رحمت للعالمين هجڻ جي حيثيت سان، رحمت للعالمين هجڻ جي اعتبار سان مقام صرف دنيا ۾ اهو حضور جو آ، ان حيثيت سان حضور جو مقام شان فضيلت سڀني کان مٿي آ. اهو اسان جو عقيدو آ ته رحمت للعالمين صرف مصطفيٰ آهي. پر هڪڙو ڪتاب آ جنهن جو نالو فتاويٰ رشيدي آهي، لکڻ وارو مولوي رشيد احمد گنگوهي آ، ديوبندين جو مولوي آ، اهو لکي ٿو فتاويٰ رشيديء ۾ چوي ٿو رحمت للعالمين اها حضور جي خاص صفت ناهي، ٻيا به ٿي سگهن ٿا، اهو هنن جو عقيدو آ، اسان جو ايمان آ ته رحمت للعالمين صرف آمنه جو نالو آ. چئو سبحان الله. هو ٿا چون ته ٻيا به ٿي سگهن ٿا، اسين ٿا چئون ڪير به نه، صرف اها صفت آ ته مديني واري جي. هنن وري ٺاهيان به پاڻ ۾ ناني ويڙهو ڪري هڪ ٻئي ٻئي کي وري اهي لقب القاب هنن ڏنا به سهي. منهنجا عزيزو دوستو مسلمان ڀائرو اسين چئون ٿا نه رحمت للعالمين خاص مصطفيٰ جي صفت آ ان اعتبار سان به حضور جو مقام مٿي ۽ رسالت نبوت جي عام هجڻ جي اعتبار سان به رسول الله جو مقام سڀني کان مٿي. ڇو؟ دنيا ۾ جيڪي نبي آيا، رسول آيا، انهن جي نبوت رسالت جا زمانا محدود، وقت محدود، علائقو محدود، قومون محدود، اسان جو نبي محدود وقت جي لاء ناهي، خاص زماني جي لاء ناهي، خاص علائقي جي لاء ناهي، خاص قوم جي لاء ناهي، مديني وارو ڪل ڪائنات جي لاء نبي ۽ رسول بڻجي آيو. تنهن جي ڪري دنيا کي ٻئي نبيء جي ضرورت ئي ناهي. خاتم النبيين شان ته صرف رسول الله جو آهي. مون عرض اهو پئي ڪيو ته ٻين جي نبوت جا زمانا محدود، علائقا محدود، قومون محدود، وقت محدود، لامحدود زمانو ته مصطفيٰ جو زمانو. ڪيا خبر ڪتني تاريخ لي ڇپ گئي. توهان ته ڪلاڪ به ڪونه هلندو، ٻه ڪلاڪ ته وڏي ڳالهه آهي. هي ٻه ڪلاڪ ڪونه ٿيندا. ٿڪجي پيا آهيو ائين؟ گهڻو ٽيم ته ٿيو ڪو رات ته آهي ڪونه ڏينهن شينهن آ بابا. ڪيا خبر ڪتني تاريخ لي ڇپ گئي پر نه ڊوبي نه ڊوبا همارا نبي. رسالت نبوت حضور جي عام چئو سبحان الله. وما ارسلناک الا کافة للناس بشيرا ونذيرا. محبوب پوري انسانيت جي لاء اوهان کي اسان اسان اوهان کي بشير نذير بڻائي موڪليو آ. خاتم النبيين هجڻ جي اعتبار سان به حضور جو مقام سڀني کان مٿانهون آ. عزيزو دوستو مسلمان ڀائرو نبي ڪريم صلي الله عليه وسلم ان اعتبار سان به حضور جو مقام سڀني کان مٿي آ جو سڀ ڪو الله جي رضا چاهيندو آ، الله مصطفيٰ جي رضا چاهيندو آ. چئو سبحان الله. سبحان الله. قرآن تي ايمان آهي نه؟ متان ڪو ائين سمجهي ته اها ڪا ٺلهي دعويٰ آهي. نه منهنجا ادا! قرآن فرمايو، قد نريٰ تقلب وجهڪ في السماء فلنولينڪ قبلة ترضاها. حضور مديني ۾ پهتا، 16 يا 17 مهينا بيت المقدس ۾ منهن ڪري نماز پڙهيائون. دل ۾ خواهش ٿي آ، جيڪر الله جو حڪم اچي ته ان قبلي ڏي منهن ڪري نماز پڙهان جيڪو منهنجي ڏاڏي ابراهيم خليل الله ٺاهيو. حضور مٿي نهارين ٿا، الله فرمايو، قد نريٰ، محبوب اسان ڏسون ٿا، تقلب وجهڪ في السماء، تنهنجو چهرو مبارڪ تون بار بار آسمان ڏي کڻين ٿو. محبوب اسان ڏسون ٿا فلنولينڪ قبلة ترضاها تنهنجو چهرو مبارڪ ضرور ان قبلي ڏي ڪنداسون جنهن قبلي کي تون محبوب چاهيندو. سبحان الله. معنيٰ جيڪا تنهنجي چاهت آ سا پوري ٿيندي چئو سبحان الله. ولسوف يعطيک ربک فترضي حبيب تنهنجو رب تنهن محمد کي ايترو عطا فرمائيندو جو تون حبيب راضي ٿي پوندين. مان عرض ڪيو سڀ خدا جي رضا چاهين، خدا حضور جي رضا طلب فرمائي، ان لحاظ سان به مصطفيٰ جو مقام سڀني کان مٿي. سبحان الله. چئو سبحان الله. خدا ڪي رضا چاهتي هين دو عالم خدا ڪي رضا چاهتي هين دو عالم خدا چاهتا هي رضا محمد. چئو سبحان الله. اهل سنت جي ڪچهريء ۾ ايندي ته هيء ادب واري جماعت آ توکي رسول الله جو ادب مصطفيٰ جو عشق سيکاريندا. چئو سبحان الله. بي ادبن سان ويهندي اڳيون نور به چٽ. ادب وارن سان ويهندي ته صحبت جو اثر ٿيندو آ. صحبت جو ڇا ٿيندو آ با؟ اثر ٿيندو آ. نيڪن جي صحبت ۾ ويهڻ وارو نيڪ ٿيندو، بڇڙن جي صحبت ۾ ويهڻ وارو بڇڙو ٿيندو، ڀلارن جي صحبت ۾ ويهڻ وارو ڀلارو ٿيندو. حضرت خواجه سري سقطي رحمة الله عليه چئو سبحان الله. الله جو ولي آ رستي سان پئي آيو ۽ رستي تي جو ڏٺائون ته هڪڙو همراهه شراب پيتل اٿس نشي ۾ ڌت آ رستي تي ڪريو پيو آ پر زبان مان الله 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 جو آواز پيو اچي. سائين سان گڏ فقير ساڻ هن نهاري انهن کي پاڻ فرمايو بابا پاڻي ڏيو هي شراب جي نشي ۾ ڌت آ ۽ الله جو نالو پاڪ پيو وٺي پاڻي ڏيو مان هن جي وات کي ڌوئان ته وات ته صاف ٿئيس جو الله جو نالو پيو وٺي. حضرت خواجه سري سقطي رحمة الله تعالي عليه پاڻيء جو گلاس ورتو. الله جي وليء هٿن مبارڪن سان ان جي وات کي صاف ڪيو، ڌوتو، شراب جي ڪٿ پئي وهي ان کي صاف ڪيو آ. الله جي ولي صاف ڪري اڳتي ويو، پاڻ فرمايو، هاڻي پاڪ وات زبان سان الله جو نالو وٺندو. پاڻ پنهنجي حاويليء تي وڃي پهتا. رات جو ستا پيا آهن، خواب ۾ ڏسن ٿا، خواجه سري سقطي رحمة الله عليه کي الهام ٿيو آ، سري سقطي! تون اسان جي ٻانهي جي زبان کي وات کي پاڪ ڪيو، تنهنجا هٿ هن جي وات کي لڳا، وات تون پاڪ ڪيو، تنهنجي هٿ جي لڳڻ جي برڪت سان ان جي قلب کي رب صاف فرمائي ڇڏيو. چئو سبحان الله. ادا نيڪ جي صحبت جو اثر آهي نه. هي گهڻي به صحبت هو ته نشي ۾ هو پر الله جي ولي جا هٿ جو لڳا. خواب ۾ اهو الهام ٿيو. حضرت خواجه سري سقطي رحمة الله عليه اٿيا، آڌي رات جو ٽيم، در جي ڀرسان مسجد آ، تهجد ادا ڪرڻ جي لاء آيا. اچي جو مسجد شريف ۾ ڏسن، اهو ماڻهو جيڪو شراب ۾ ڌت هيو، رستي ۾ ڪريو پيو هو، وات ان جو منهن ڌوتو هيو، اهو همراهه مسجد ۾ بيٺو آ، تهجد پڙهي رهيو آ. سبحان الله. پاڻ حيران ٿيا. ان نماز جڏهن پوري ڪئي ته پاڻ ان کي نهارن پيا حيرانگي سان. ان چيو سائين مون ڏي منهنجي مٿان حيران نه ٿي. منهنجي مٿان حيران نه ٿيو. منهنجي باري ۾ جو ڪجهه هيو رات الله جي طرفان الهام جي صورت ۾ توهان کي ٻڌايو ويو آهي. هي اوهان جي برڪت آ، اوهان جو هٿ مبارڪ لڳو هيو، ان جي برڪت آ، مان هوش ۾ آيس، خلق مون کي ٻڌايو، شراب کان توبه تائب ٿيس، الله توفيق عطا فرمائي، وضو ڪري مسجد ۾ آيو آهيان، اوهان به تهجد جي لاء آيا آهيو، مان پهريان تهجد جي لاء حاضر بيٺو آهيان. اهڙي صحبت ملئي، اندر ۾ انقلاب اچي وڃي، غلط رستي کان هٽي ماڻهو نيڪي جي رستي تي هليو وڃي. منهنجا آقا اهڙي طريقي سان جڏهن ادب وارن جي صحبت هوندي آ، ماڻهو باادب ٿيندو آ، بي ادبن سان گڏ ويهندو آ، اڳيون نور به ماڻهوء جو چٽ ٿي ويندو آ. الله کان دعا آهي الله ادب وارن جي صحبت نصيب فرمائي. اهڙا بي ادب ماڻهو چون ته رحمت للعالمين صفت خاص حضور جي ناهي ٻيا به ٿي سگهن ٿا. حضور جي ختم نبوت جي باري ۾ غلط طريقي سان ماڻهن کي مجادا تشريح.